إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد وعنكو سو جيرني رسالة بطلان النكاح بغير ولي قيبتي اوغو دنبيدي او شبهات كهات جوابكودي عن سو غارني شبهات أفريدا شبه waxaa la yiraahdaa waxaan daliil ahayn qofku inuu daliil u maleeyo ashubatu rabi'a shubhada afrayda waxay tahay al mar'atu haweenaydi allati wahabat nafsaha lin nabiy haweenaydi nafteeda nabiga u hibeeyday sallallahu alayhi wasallam thumma zawwajaha kadib nabigu u guuriyay lin rajulin ninka faqalu waxay yiraahdeen dadka shubhada keenay إن النبي النبي صلى الله عليه وسلم ليس وليا ولي وما أهين لها قبر ناس أحجر حديث البخاري يقير كيس وكسوغان نبي النصوبا صلى الله عليه وسلم ما دام أن درسي حالة كسو قادة ناي وحيا الله إلهي أقار كي يلي وحا كمتا قبر هدي تراض النفتي دان كوهي بيي نبي هدو أقبله waxay u tahay xalaal arintaasna nabiga gaar u tahay dadka kale lama wadaagaan gabadha marka nabiga u timid sallallahu alayhi wasallam markaasay tiri rasuulka allow nafteydan ku hibeeyay nabigu gabadhii kor ayuu u fiiriyay kadibna waa iska jeestay wuxuu go'aan ku qaatay inuusan guursan markuu muddo aamusna ayaa ninku yidhi rasuulka allow haddaadan adigu dan ka lahayn aniga ii guuri anaan rabee nabigu wuxuu ku yidhi sallallahu calayhi wasallam meher wax looga dhiga maxaad hayda waxba ma hayo macwiistaas aan duubsanahay waxaan ahaynba meli macwiis waxba uma gasho haddaad duubsatana iyadii haddee wax uma ahaan dii iyadii la siiyana adaan mara la'aan ah meherkuna waa xoolo gabadhu qaadatee sheeka maahan orod wax soo raadi xataa faraati biraba allaha ka dhige waa soo raadiyey waa soo waayey nabigu wuxuu ku yidhi sallallahu calayhi wasallam qur-aanka ma taqaan haa suuraduba sheegay korka uu ka yaqaan markaasaa nabigu ku yidhi sallallahu calayhi wasallam zawajnaakahaa bimaa macaka min alqur'aani waxaan kugula guurinay kuugu guurinay qur-aankaas aad taqaan oo culummadu ay ku fasireen qaar badan oo ka mid ah gabadhii meher waxaa looga dhigay inuu baro qur-aankaas qur-aan in la bara waa nacfi waa wax waxtar u leh gabadha meherkii marka waxaa looga dhigay qur-aankaas inuu baro marka qolooyinka masaafada iyo qudbasirada u ololayna waxay yidhaahdeen gabadhaas nebigu weli uma ahayn waana uu guuriyey halkaasay daliil ka haysanaa in gabadha nin islaameed iska guuri karo nin meel iska fadhiya inuu iska guuri karo halkaasaan ka haysanaa jawaabtii marka waa caddahay waxaana isleeyahay daliil la qaldi kara maahan qofkii daacadnimo ku jirto sababtoo ah nabiguma nin caadiya meel fadhiyuu ahaa subxaana allah imaamkii mu'miniinta soo ma ahayn sow sooma aanaan marin fa suldaanu weliyun man laa weliya lahu gabadhu weli khaasa ma lahayn nabiguna imaamkii mu'miniintu ahaa isagaa weli u ahaa isagaa weli u ahaa wilaayadana waa soo ogaanay waa weli khaasa iyo weli caam wilaayadii caamka aheeduu lahaa nabigu sala allahu alayh wasalam saasuu ku guuriy waa masale cadna bukhaarina baabuba u qabtayba saas u baabaysta in imaamka muslimiintu uu weli u yahay gabadhan weli lahayn xadiiska markaas uu keena fiqiga imaamu lbukhaarina waxaa la yidhi tarjamada baabkaa laga fahmaa xadiisku meesha uu ka hadlayo macnaha uu ka qaadanayo uu baab ka dhigaa
كتابك ومركب بابك مثل هذا وقعد ضيقف إنه فهم وياه ما أبطنا لكن إن لم يلي سلو تشيدين وحبك كما أركان الشبهة الرابعة شبهة أفريدا المرأة وهوين ذي التي هوينتي وهبت أوهي بيدو صيدين نفسها نفس الديدا للنبي النبي صلى الله عليه وسلم ثم زوجها كدبنا النبي أقوريين للرجل ننكا فقالوا وحي لدن دتك الشبهة كياني إن النبي النبي صلى الله عليه وسلم ليس وليا ولي أماهين لها قبرنا الجواب جوابت لغا جواب أيوه شبهة أن هذا الكلام هذا الكاس أو النبي ولي معهين أو قبرنا سولي أماهين أن هذا الكلام كلام كاسو بعيد ومد كفك عما معنيه فهيم أي فهمين أهل العلم أهل العلم يقول حديث كان معنيه أي كف فهمين هذا الكوى كفوقي أن هذا الكلام كلام كاس بعيد ومد كفك عما معنيه فهيم أي كف فهمين أهل العلم من هذا الحديث حديث كان معايا لأن النبي النبي صلى الله عليه وسلم إمام المسلمين وإمامك المسلمين طا والإمام إمام كنا ولي أسجى ولي أؤى من قفك الله ولي له أن ولي أصغنان وهذه المرة طوينة إذن لا ولي الله ولي أمصغنين أو خاصة ولي خاصة مرهين ولماذا كيف أنت إمام البخاري أكمت قال الإمام البخاري في صحيحه إمام البخاري كتاب كيسا صحيحة وكيري باب هذا متكان باب وباب السلطان سلطانكو ولي أسجى ولي باب كنجة السلطان سلطانكو ولي أسجى ولي لقول النبي النبي قول كيسا الدليل أوي إنه سلطانكو ولي هاي نبي إن قول كيسا صلى الله عليه وسلم أو نبي يقول زوجناكها ولي هو وحن كقول النكاح إنه كقول زوجين جبرنا بما كي معك اللي تركها هذا أو من القرآن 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 كاس آتاك عنا بر أساقا مهر ويهي بركا وعد وانا أرين آيات النصيب دراء إن ليسكو شبهو إمام المؤمنين جني يئنسن با إمام كودي النبي محمد صلى الله عليه وسلم إيانين من نحا ووحي سيركاو الدوية دا في رسايا ميل إسكا فرنية وحل إسكو شبهو وانا نصيب در مانا أمالينا يميل لقروايا إنا التحاج اللهم استعان الشبهة الخامسة شبهة الشنايدة الاستدلال والدليش وفير صدا أرين تقفك ودوسا أساقو أجددو أحاين إنو وافقو حقا وحور ربو إسكاك حدلا أيضو لغا حدلا إيوه سكدي ووحو كادلا يا شراحو آيات شراحة كادلا إذا أمد ديا كادلا إسكا أخر سنة سببتو أددك حد إنت أرددهو فهنتو كوا عامهن فهمين أولا شيقو آيادو بأخريي حالو لي الدليل ملك كور إن إساس تاينا واحا كتوصي مسألة دي لغا نقاشي محايا هات واحايا هات قبر وليقي دي لغا دفاي أما لغاداي مركو ميل آدي أو نين إسلاميات او نكاحي واحايا او كان صدين شبهو قبر وليقي دي او قورسان ايو واحا دي اكرت قبر وليقي دي او قورسان أو حد دي إنا عدير او يهي وليقو أو نين اوصو كي يهان لعرق سو قبر دي إنا عدير كيد ما قورسكر أساقانا ولي او ولكن يجب ان يكون هناك من يكون هناك من يكون مسألة من يكون هناك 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 نين إنو يرهدو إلا أساقا ولي إحصو ماه واكو وكيش قبردان ولاية دي أن ولي قوها أدان كو وكيش إيقون نكاح لما دو بانان بخاري ساسو كو كان صحيح البخاري بيس ومسالة داس مسالة داس ولي قيو تاغن أن وحا لما دا نين إسلاميات اسكو مسالة كادلة دا بالفيري الشبهة الخامسة الاستدلال ودليش اللي الدليش دو بقصة المغيرة بن شعبة قصة المغيرة بن شعبة رضي الله عنه وهي قصة داسو رجل وانين رجل كو يتزوج قرسنا امرأة هواني
هاوينتو هو رجلكو وليوها ولي جديد قصاد واحد كان ليدا نين غور سنه يا غبر اسو ولي وي قصاد صات كان ليدا فيري وهي قصاد رجل وانيه يتزوج غور سنه امراه هاويني هاوينتو هو رجلكو وليوها ولي جديد الجواب جواب تلقى جواب شوف هذه القصة قصدا خارجة وامد كبحصا عما حكم كي كنا انا هين نتحدث عنك وكشكينا حكم كان كور رمين ما هين حكم كان كور رمين وخوها قبر ولقي لقى عرري لقى طفي اما لقى حضي ساسو اها هذه القصة قصدا خارجة وامد كبحصا عما حكم كي كنا انا هين نتحدث وكور رما عن حقيسة لأن النساء الضادة هي مرنك وحوها لأن النساء الضادة كان وحوها في امرأة هويني هوينت أخت طفة للضفاي عن ولي هويني يدي لقى الضفاي وهذه القصة قصة مغيرة ابن شعبنا في رجل من أيكو صاحب سمتها رجل كو يتزوج قرسنا امرأة هويني هوينت هو أسق ولي هويني يدي هاي ويكفينا وحن نغفلا عن إثبات ذلك معناها أصل السبيد ديسة بيان القصة قصة إلا عدي قصة كلية مركان آخرين قف والباب واجو أبرية قصة سيء قطة على صحيح البخاري مركان لا أقريو قف واجو أبرية وانو عداني قصة أنو ماشي كاد ليد وانو عداني ويكفينا وحن نغفلا عن إثبات ذلك معناها أصل السبيد ديسة بيان القصة قصة العدين تيدا قال الإمام البخاري وحيري في صحيحه باب أويري هذا كان باب وباب إذا كان الولي ولي مركو النقضة هو الخاضباء نينك قبل الدوني باب كان روحو كهضليا أو ميشان باللوغة هضلا قبل نينك الدوني إنو قرصده إيو ولي قيدي واسكو مت محا الله سامعين باب كساسو كهضل إيه كهضل ما يقبل ولي قيدي لقد نحي مكة هضلي مركز وغير واكنا وخطب وضوني المغيرة ابن شعبة مغيره إلى شعبة وضوني امرأة هويني هوينته هو مغيرة أولى الناس ضدك كانوا قلوا يا هبيا هوينت هوين وأسوا ضدك قلوا يا قف كضد قلوا إيه ولقى هو أسق ضدك أنا قرابة أسق أو سكي فأمر الرجل ننكر أمره أو هو كل شيء فزوجه ننكر يكون كحي أو قوري markaasina waxay tusay da gabadha nin islaam inuu guuri ka warama waa ninki waligu wakiishay hadda ka warama marka qaababkan Soomaalidu hadda gabdhaha in badan loo nikaaxay marka goobta la soo faristo abuu inta badan waxaad aragtaan nin shiiqo wakiisha Sooma markaasina gabadha nikaaxay ka war hadaan ilaana halkaan laga fahmay in nin islaamad nikaaxay ka soo qalat ma ninkaanu muxuu ku nikaaxina wakaaladu ku nikaaxina Sooma وكالته كل نكاحنا مركه مغيره بن شعبة قبرني نين انت وكيشو يقول نكاح وقال عبد الرحمن بن عوف وهذا الكمتن في صحيح البخاري وقال عبد الرحمن بن عوف وكيري لام حكيم بنت قار وقبر اسق ولي ويهي وربا انه غرسد عبد الرحمن وكيري اتج علينا امرك طلبها ما ييليس الي اني امرك ما اي اذن قال واحد ترى نعم قال وحور قد تزوجتك واكو جورسي واكو جورسي لا سجى ولي وإيه ما أيضا تا واكو جورسي إلا تمان ولي جمركو جبنا نكاح إنه إذا ودي على قربا حتى أبا لكن أبا سوى ما جورسي كرو جبنا مرك حتى أبا مركو نين سلام تكون نكاح وينو إذا ودي حتى جبر بكراتا حتى جرب تاينا أمر بوينو ودي وبكاس يكونوش walaalku markuu gabadha nikaaxina idan weydiyaas dhamaan way idan la weydiyaas oo ma abd alrahman gabadha isaga wali u aha inuu guursado raba idan weydiisto markay idantayna wuxuu waa ku guursaday sidaanu matnigi bukhariga wali way fiiri labadii saxay markuu keena waqala adaa wuxuu waa taabici wuxuu yiri labo mid samay kara fiiri adaa sheegay li yushid marqaatiha u sameeyo anni qad nakahtu ki waa ku guursaday waa ku nikaaxsaday saas waa dhig karaa inta marqaati u sameeyay waa kow aw ama sali ya'murha amro rajulan nin ninko min ashirata qaraabadeeda kamida ama nin qaraabadeeda kamida inta amro igu nikaaxi hayra
marka saas ay dhacaydana waa marka ninka guursanaa keligiisa gabadha weli u ah laakiin masalan haddii niman badan gabadha weli u yihiin ilmo adeerro badana weli u ah mid ka mid ah raba inuu guursado kuwa kaluu leeyigu ninkaaxiya markaas arrintu ma dhibana ee marka sidaan ay imaanayso keligiisa weli u ah asagiyana doonay inuu guursado labadan dariiqo midku raba ha sameeyuu yidhi cadda qaala alimaam xaafid ibnu xajar wuxuu ku yidhi fii sharxihi alladii hadalka alladii macnaha uu yidhi xaafida wuxuu sharxaa bukhaari waxa weeyaan aahaarta uu soo arooriyey wuxuu yidhi alladii macnaha yadharu ka muuqda min saniici sancada imaamulbukhaari sida ka muuqata annahu bukhaari yaraa wuxuu arkaa aljawaasa inay labaduba bannaanta labaduba inay bannaanta saasuu aaminsan yahay bukhaari inuu yidhahdo waa ku guursaday iyo inuu nin yidhaahdo adaan kuwa kiishay igu nikaax labaduba inay bannaan tahay a imaamulbukhaari arkaho aaminsan yahay yuu maxaa yeelay fa ina alaahaara aahaarta allatii aahaarta fiihaa mas'alada ku sugan wuxuu yidhi lianna alaahaara aahaarta allatii aahaarta fiihaa aahaarta ay ku sugan tahay amrun weli asarku waa qowlka saxaabiga ama ficilka saxaabiga la yidhaha fiiri wuxuu yidhi fa ina alaahaara aahaarta allatii aahaarta fiiha aahaarta uu ku sugan yahay amrul weliyi in weligu amray kayrahu kayrkiis amar kuu ku sugnaa asar kuu ku sugnaa kii muqiruu ku sugnaa asarka uu ku jiro in weligu nin amray oo kayrkiisa an yuusan wijahu inuu u guuriyo asarka uu ku sugan yahay laysa kuma sugna fiiha aahaarta attasriixu caddayn bilmanci diidid la caddeeyo min taswiiji inuu guursado nafsi nafsadiisa asarka muqiire oo uu nin amrow yidhi ii guuri waa ku wakiishee kuma jirto ma dhihin muqiire anigu ma guursan karo ma uusan dhihin oo diidid kuma cadda keliya inuu sidaan yeelaa ka muuqata marka labada dariiqba waa banaanyi markaas wuxuu yidhi waqad warada waxaa ku soo arooray fi tarjamati baabka atharu caddaa addaal atharu caddaa caddaa atharkiisii atharkaasoo addaalu tusaya calaljawaas in labaduba bannaanta labada arrimoodba inay bannaanta wa in kaana haba ahaado alowlaa sida fiicnaanta badan cindahu caddaa agtiisa allaa yatawallaa inuusan isku qaban axadda darafay ilcaqdi caqdiga labadiisa daraf caddaa laakiin wuxuu leeyahay waxaa fiican inuu nin wakiisho labaduba waa bannaan yihiin laakiin waxaa ila fiican uu leeyahay inuu nin wakiisho sababtoo ah hadduu yidhaa waa ku guursaday qabuulkii iyo iijaabkii labadiiba isagaa isku qabaa qofka labadiiba isagaa isku qaatay waxaana fiican laba dhinac inuu ka yimaado oo ni yidhaahdo waa kuugu nikaxay anna waa aqbalay uu yidhaahdo saasaa fiicnaan badan se uma jeedin masaladaas wey marka mas'alo ka hadlayda gabar la hadaya maaha ashubhatu saadisa waa shubhada ugu dambaydee shubhada lixayde maa kii weya rawaahu uu wariyey maalikun imaam maalik fi lmuwadda muwadda juska labaad safxada 29 daaru lgharbi alislaami walbayhaqiyu bayhaqina waa wariyey fi sunan lkubraa juska 14 safxada 102 raqamka xadiidka 13757 taxqiiq doctor cabdullaahi ibn cabdilmuxsin aturki waxay ka wariyeen can saciid ibn lmusayib waa taabicigii yaquulu inuu leeyahay can cumara bni lkhadaab cumar ibn lkhadaab radi allahu canhu qaala cumara wuxuu yidhi laa tunkaxu lmar'atu haweenayda lama guuri karo ilaa biidni weliyaha weligeeda idankiisii maahane ow dirra'yi ama caqli qof u saaxiib ah idankiis maahane qofkaasoo min ahliya qaraabadeeda gabadha ka mid ah awi suldaani ama suldaanka idankiisi maahane waxaan ka fahmaynaa hayleeyihin atharkaas in nin islaameed nikaaxi karo oo la xadi karo gabdhaha cumar wuxuu yidhi gabar lama nikaaxi karo weligeedo idma maahane ama qof caqli lahu qaraabadeeda maahane ama imaamkii suldaanki waxaan ka fahmaynaa in laga xadi karo weli annagu qaabkaasaan waxu fahna hayley qaabkaas aan annagu waxu fahna ka warrama bal culummadu waxay ka yidhaahdeen waxaa qaladku kuu caddaanaa markaad aragto atharkan culummadu say u fahmeen culummadii muslimiintu say u fahmeen waa inaan akrinna ilaa haddaan anugu hadda sheekeeyo oon idhahdo atharka macnihiisu waa saas waxay leyihin hadda annaguna saasaanay waa laysku babar dhacay laakiin culummadii muslimiinta markaan aragno siday u fasireen
أثركينا نام وقضوا مركز واجو بريئة لفعت إن توبين لغو هايو سوما الجواب جواب كأثر كان لقيت جوابه قال الإمام ابن عبد البر وحوي لحافظ المقرب في الاستذكار استذكارك جزء اللي حاد صفحة الطبري يسقال إلى الله باطن وغيري قول عمر عمر قول كيس هذا أو كان اختلف اختلف ويسكو قلافين فيه قول كان أصحابنا أصحابتين على قولين لبا قول يسكو قلافين ها لبا قول أي كير هذا المركز الشرحية فمنهم واحد كمي ذا علماء المالكية أصحابنا والمالكية واحد كمي ذا علماء المالكية من قبل قال يري إن قوله عمر هذا الكيس أو يري وليها إلا بإذن وليها أو ذي الرأي من أهلها أو السلطان أن كل واحد متكسطة أو من هؤلاء كوان كمدة جائز إنكاحه نكاح تسوى بناية قرمو بناية ونافذ ونفره فعله فعل كيسة إذا أصاب مركو أصيبه وجه الصواب قابك صوابك متوال بابا مركو وضضع صوابك أصيبه مركاسو بناية فيري حدي قبلي أبهيت شوغو قف كلام من نكاحي كرا أضاقي رؤو نين مسلمه تاغاني يقول سيان قبلي ديدي مايا أساقا نكاحا ووجكي صوابكا هدو سان شوغي آبه ايو شوغو قفكي قبلي قرابه دي دا ولالكيد او ذي رأيه او عدلي او نكاحيه آبانا ما شوغو او وانا ما شوغو وعن صحة محايلة ووجكي صوابكا يو أصيب حدان قبلي ولي قاصل حين او سلطان كي نكاحيه وعن صحة وجكي صوابه ونا أصيبه صوما مد والبوخو أنصحا وجك الصواب كامركو أصيبه وفيرس هلك وجه الصواب كامركو أصيبه سو ما تشيدي مركز وهو يري فمن علماء دي وحا كمدة مالكية من قبل قال يري إن قولها قول إن قوله هو إن قوله عمر قول كيسة أو كو قولي وليها أو ذي رأي من أهلها أو السلطاني أن كل واحد متكسر منها الله يصدح لك ماذا جائس وبنائه إنكاح وقورين تيسة والنافذ ونفله فعل فعل كيسة إذا أصاب مركو أصيبه وجه الصواب وجه صوابك ومن الكفاءة كف كف النقشرة هي وصلاح سبنانت وقال آخرونك وكل وحي لهذين أراد وحو عمر أولاد بقوله أو يري وليها أقرب الأولياء أولياء كانوا قدوا وأقعدهم كانوا قدوا بها قبل كانوا قدوا كاس أولاد وأراد أولاد بقول هذا الكيس عمر أوليري ذي الرأي من أهلها عصابة قرابة هذا أولي الرأي عقلك أصاحبك وإن بعدوا هبا كفوا هذين منها قبل في النصاب لكن وقرمة مركا أي قرابة نكاحي كران إذا لم يكن الولي وهدان ولي السقنين ولي الأقرب الأولين ولي قد لو مركو سن سغنين قرابة فوق اسكاله اتك حكت ان لا ارك وا مركاس سو ما جيدي وكذلك السلطان سلطان كنا وا سيده كله اذا لم يكن ولي هدان ولي سغنين ولي قو قريب دو ولا بعيد مثل ولي قريب هدي لا وايو مد بعيد او نسبه لا وايو ولايتي عام كيد اسكلي وا سيده و هو يري وجعلوا علمود waxay ka dhigeen قول عمر هذا عمر هذا او كان على الترتيب ارين كلا هريدا وريغا قريب كا اسكله مركه لا وايو قرابده نسب كا هله مركه لا وايو سلطان كا له ساسه كا دغين لا على تقيير علمودو قيار كما دغين كلا دورشه كما دغين ما دحين حدا ربتن ابيده كو غوري حدا ربتنا قف كلو قرابده راسو حدا ربتنا امام كا اوت ما دحين ما يسمي اي واحد يريدان وا ترتيب ارينت وا كلا هريان ساس أفسرين هذا الكاس قيمها بدن بالفيري هيا علماء الشافعية دانا قال الإمام الماوردي وحوير في الحاوي كتاب كحاوي جزك ساق على صفحة فرتن يلابو وحوير سيدا بالفيري وأما عمر عمر فالروية عنه وحي لقوري أنه عمر قال إنو يري لا تنكح المرة وين إلا مقوري كرو إلا بإذن وليها وليها إذن كيسة ما أحنا سكر لقو مقوري كرو أو ذي الرأي أما عقل قف صاحب إذن كيسة قف كاسو من أهل قرابة إذا كمضة أو السلطان أما سلطانك وفيه وحا كسو غان أثر كاس تأويلان لبا تفسير ولما ذي مسلم لبا تفسير يكون فصير سو ما تشيدي أحدهما لبا ضمت كمضة إلا بإذن وليها وليها إذن كيسة وحا نحن لقمة قوري كرو إن كان واحد هل وليها الدوية مثلا وآب أما سوى أووه مركز هل ميدو النقونا
هدو هل ولي هي اسغا اذن كي سوح ان هين لغما غوري كار او دي راي اما سي عقلي مدو صاحبه من اهلها ايل كيدا ان كانوا جماعه مركاسنا مركي جماعه يهن اوليد وا غورما هداي ولاله كل يهن اه هداي ويلش ايددا اوتا اديريال ويلش المدريال مركاس جماعه نوقدا اه هدان غبن ولي كل لهاينه ولي او يها المدريال اما waxa weeyaan een kuwaas kale haday yiri jamaacayhiina mid kamid ah mid kamid athani kan labeeya taas waa qowl marka waa qow sidaas u kala horeeyaan qowlka kala fiiri athani qowlka labaad bi idni waliha idankeeda wax way waligeeda idankiisa waxaan ahay laguma guuri karo waligeeda idankiisa waxaan ahay laguma guuri karo in kaana laha wali hadu wali u sugnaaday فإن لم يكن لها ولي هدان ولي أسقنان زوجها السلطان سلطان كغورين بمشورة ذي الرأي عقل مد صاحب لا تشدي سونا كغورين مد كاسو من أهلها إهل كذا كمدا وذوي أرحامها قرابت إذا كمدا فيري كبرنا هدان ولي لا ضحاي ولي كذا غورين قف كلمة غوري كم هدان سن ولي لحين سلطان كغورين سلطان كورين اسكب غوري ماهي ويهره dadka qaraabadeeda ahlu aqliga ah markaas uu leeyahay ah dawl arham ka abtiyalo kale soo gale u leey ninkaana u guuri raba ka warama gabadhe wa abtigaash abtiina ma han wali ah wali ma noqon karo laakiin waa gabadhii dadkeedi waa ka naxay waa ka talab bixin kara talatashada uu nikaaxina sultaanka nikaaxina illa waligi weeye caamka hay mar dawl khaas la arag laakiin dawl arham ku wala tashan u fiirsad ولما صار يكون فصيل لما ذا قول واسح ميت كل قوم فصيل عم واسح ميت قول بابا ولي جي خاص كدو شو جو واحد كلمني كاي كرامه سو ما تشيدي وحقه نوع عاس وفصيل وهو يري ما وردي فهذا كان تفسير كانوا قولوا من قف قول كيس ويذكرنا عن قصة شجني وحوي وقبضة ولي الآن إن اللي نكاحي كرينو كهذلي وفير صدق فهذا معناها او اغبطه ولي الان ان لا نكاح كريم او ولي وليبا وليغيدا سدا اي او كل هريسيه شرعيغا وان لو كل هريسيه فهذا كان اشاره حكمك او لا يصح النكاح الا باذن ولي وليغنا او يحي ولي شرعي سميه فهذا حكم كان قول من ضد هذا الكود وي ذكرنا ان سو شيغنى او من الصحابه صحابتي وليس في التابعين تابعين تكما سغنا مخالف قف خلافي هل قف خلافي كما سغنا فثبت وحا سغناده انه حكم اجماع انه حكم كان انه اجماع صحابتي كتابك سداس انت ان اوو تلا غلى ان سو نقليو هلكاسن كو دمهيي وركا سو سخدانا اسكله مركاس كد فثبت وحا كسغناداي بهذا انتاس فثبت وحا كسغناداي بهذا من كتاب الله معناها حكمك اها لا نكاح الا بولي هذا فثبت وحا كسغناداي بهذا انتاس حكمك اها لا نكاح الا بولي ان ربنا فثبت حكمك سوا سغناداي بهذا كانوا كسوناد او كانوا ما حي او من كتاب الله كتاب الهي اه وسنه رسول الله رسول كالهي سنديسي اه صلى الله عليه وسلم واقوال اهل العلم اهل العلم اقواشودي اه او من السلف والخلف اه كل هذا المر فاعلك واسو سودا فثبت فاعلك وحن كدغين انه ده مستر كاس فيري فثبت وحا كسوناد بهذا كان كي ان سو شيغني marka fa sabata fa'ilku soo socda bi heedana waxaan ku ishaareynaa wax alla waxaan soo sheegnay oo min aayada ah ahadiis iyo tafsiirba fa sabata waxa ku sugnaday bi heeda qadarkaas oo min kitabillaah kitaabki ilaahay ah wa sunnati rasuulillaah rasuulka ilaahay sunnadiisi ah sallallahu alayhi wasallam wa aqwali ahli ilmi ahli ilmiga aqwaashoodi ah oo min salafi wal khalafi ah ahli ilmigaasu أنه شأن يوحى سقناضي لابد لك من مارمان إنو يهي من الولي ولي ولي الخاص قارع أو السلطان أما السلطان مركا ولي خاص الويوي في صحة النكاح نكاح أنسحيد دي سلوة سوال لك من مارمان متكمدة نكاح الشرعي شرعي قلون سوي وأن الذين ضدك يصيحون كقيليا من هنا هل كان
وهناك يحق أسكالي أو ويجرئون كل رجالنا لصوص الناس ذاتك توجدوا على العبث إنه كو عياران بحرمات الدين دين كحرموين كيسة وانتهاك الحرمات إيا حرمات كإن لدلاعيو والفروج فرتيال كإن لدلاعيو ذاتك أرنتس كل رجالنا عليهم كركو ذا واجب وحقوا أن يتقوا الله الله إنه كبقان في أنفسهم نففيالكو ذا الله إنه وبقى قفك دريمة رئيسك غورك سليه اي مسلم اه واح ودات كو ديري غلي كرما ما اهم واح دات لو ديري كرم قف ضمير له او امدان مسلم كدين تودا كنحيا او نف تودا كنحيا او عرضيغودي شرف تودا كنحيا ارينتان و كحنو صدا اي ارين واقبل كرما ارينتان waxay noqotay buulka iyo qolka balaayo dhab isku timaad waxa kal yimaaday in ay ku baabeen ku dad oo gabdhii gabal ay u dhamaadeen ayagoo iska xaqay ilmi ay u dhinteen waxa ka yimid reerihi la dhisay inay u dundubeen waxa ka yimid ilmaha in lagu inkiray waxa ka yimid mustaqbalkooda inuu ku gubtay bal intaas wax ka badan ay ku yimid buulka zinadu ku dhumato noq وقتي هذا اللي جت شو جو أفرج طبعاً صانو أو مارك يقول ريدو محاضرة عن عن لقي إهات عن أنت كل جو تجاي ولا وين كل جو مارك هذين كي ولا وين عن محاضرة دي كل جاي مارك أصلاً حكى سو شيء كي أطرارتين وحيالي أنا أنت أن لا كل ماي ومصائبه أت أنا جم مارك أصلاً ولا حنو صبي مارك أنا الشيخ شيء oo muhaadaradii dhameeyay in macallin uu gacanta ay qabto oo yiri sheekh baasha dibkeed adiga ma ogidin ah waxa aad sheegtay waxa weeyaan waa bun subax weey waxba ma ahan waxaad sheegayeen laakiin anaga wax ogeyn markaas aan xaal ogtay anuu waxaan ka mid ahay dadkii loo keenay jiray gabdhaha nikaax jiray markaas aan siiri caran cara iyo dhagxaan naar ama cirka la kaaga soo rida waa ka soo cararay oo yiri waxa aad u kaad layda musiiba ha dhacdo dad ha u dhinto aruur ha lagu inkiro aruuran aabalahayna soo baxdo laakiin anuu waxaan ognahay uu yiri zinada gurigeedu waa halkan sababtoo ah waa noo ima jiray inuu aruurta dhalinyarada wiilasha dhalinyarada gabarba soo wadi ma boqol kun leer noo soo qaadahu markaasuu leeyahay sheekh gabar aan rabaahay inaan ka zinaystee buugga iigu qor adugu inaad ugu nikaaxiday qol buugga iskaga qor lacagtan qaado boqolka inaan jeebka gashayna xaal yar magaceeda heble hebel haye adigana magaca heble hebel waxaan ku xirnay heble taariikhumka intaas ah waa tagahay u fiirsada gabadhii u taga waa iskala tumana waa iskala tumana gabadhii uur yeele musiibadu waa midan soo socota zina qof waa ka dhici jirta wuxuu yiri markay gabadhii uur yeelato gabadhii waa ku booyay marka hadda waa inaa asturta waxa weeyaan si igal idoon waxa weeyaan astur marka qaar waxay leeyihiin ordiga dambi horaan u galmaye been iyo zina joogta kuma noolaan kare ordiga adaa falaag samay waa ka tagahu midaanta u beer jilci wuxuu leeyahay khalaas anaa ku asturaa eebeedu inta u tagu leeyay gabadhaan anaa qaba waa masaafaysta wala weynaan geeyey hadda waa xaamila ogow isi aabihiina ku nikaaximahu ilaa soomaalidu in badanaan waxaan guur u haystay waxaa masaasa haye maandhow waalidkii keen qaraabadii ii keen haye gabadha iyo wiilkaan aan gurgeyno waa isqabaanay waa la isugu gurgeynahay saas iskaga ilma dhameeyaan weligood ayaa la isku xiray ka waram billahi calaykum guryaha saas ku dhisan marka igu soo dhacda xanuun qandhadu i qabataa wey markaas isiri caran intaan dhagxaan naaro cirka kaaga soo dhicin ka carar meesha saasaan uga soo cararay intaasay ku dhisan soo ma jeedid aktharkana ma gartaan xataa inay dib u raacaan aabayaalka caruurtaas dhalay ma gartaan wiila u imaana markaas li aaba gabadhaan waa masaafaysta uura ii leeda haye masaasaha ciddii xoogay u geyna way u gurgeyna waxaad cadaad noloshooda inay ku wada noolaadeen guurlaan ayagu labadood wa ogyihin inse weligood la ysku nikaaxay oon xataa mid been beena la marsiin soo ma jeedin bal bila ka horaan arag aabe wiilkiisa weydiiyey ha aaba gabadhan ii guuri waa u guuri durbaba uura soo baxay waraa uurku muxuu yahay markaasuu yidhi maye hore masaafaa jirtayo intaan waxa weeyaan aan la ysku keena nikaaxin ka hor xoogaa masaafo yaraa jirtay oo uurku saasuu ahaa markaasaan markuu ii sheegan waxaan ku idhi waxaad tidhahdaa maandhow kaale ii gee h
ها ما نو بديجي ولادك يسكو كين حري بل ويدي يلا ما دي مرقاتي مركز يري هيه يجي نك يسكو كين حري مركز يري بهنا الشيء جاي واحد يسكو كان حري لما أتذكر هيه عرور كاس أو وعل كان محايم أنا مركز فيري عرور هذا سو على ذا أو أما أو أتشو حتى هدي له يسكو حري مثلا فيري مل ويدين هو يدي قبل يا أورلة أقارك أور رونا أو وفهم يسكو حري ويراد مسافه غور ما يقود بصيره حدا اسكو كين خيره لكن خادم ما هرت ما جيرتا باهشو بس وزيرو الا ميشن و غورغ زينادو كو دوماتي ما ويديني عرور كان لو وزيرو عادي والا اسكو خيره ويلكين غبا دان عرور كنا وا كهوري وا وعل وا دش ابوغا وا دخلا وانا حران ان دخلا وا كو افتيرسا وا حران ان كو افتيرسدا عرورتا كلو نينكاسو دلاي ولال اولي غبا كلا وا سلام اجنبي ركي نينكان وقبلها لا شيء أدولة أجنبي نكية إلا أنت كده وصحيح حرام ماذا صو وعند هذا كمان نانصر يعني صو كورهما هي جورجس يا كتلي ها بول كمركا وحن أو بحشو أي هلاه يدو زيندي يا جوري النقط سو ما تجدي زيندي يا جوري النقط سو ما تجدي مركا بالويدية عروت إن الله حبان ملقيني هل كات جيدين آه كل ويدي كات جيد جوري حمر وين كويال هاي كالما نوضه نجي قولي حمر وين كويا لنا حتى كوه مسافرة الشيخ عمش شيخاني موقت حير هذا حقا إلى الولا وين بالهلق جارسين هما أن مركب بالعبار هلا العرب هاي قولي مطعن قولي واسكا كادين كوه أنهم مضح أنا قاعد رقم هاي قبر واي اللي وذي هل كالو جي قولي قاس اللي جيو شران شرطة اللي يربال ماشان سيفرني أساق يميت كالاكور وكورين طبقو مركي صلاة وحينا والوسون كاحي ها كور waa hayga boolka balaayada wey soo ma jeedid waxaas dad dhiri galinay u fiirsada waxaas dad dhiri galinay xabad u garaacay allahumma istaan ila u balaha nasaar marka waxaan leenahay wa anna alladina dadka yasiixuna qaliya min huna halkan wa hunaka xaqas wa yujriuna ku dhiri galina lususan nasi dadka tuugadooda calal cabas inay ku ciyaaraan bi xurumaati diin diinka xurumaadkiisa wa intihaaka xurumaad iyo xurumaadka inay dilaaciyaan wal furuji farjiyalka ku ciyaaraan alayhim korkooda waajib waxa ku an yataqulla halay inay ka baqaan fi anfusihim nafiyalkooda uga baqa faynan dadka waxaas dhiri galina la yadruuna dhibi mayaan إلا أنفسهم نفيال كودا نفيال كودا ما هني ولا يضرون لي من ميان دين الله الدين كألا وحواجب كوا وأن ينظروا إلي فيريا في الوعيد قدقة قدقة الوارد كس كسو عراري عن رسول الله رسولك إلي حقيسة صلى الله عليه وسلم بقوله رسولك قول كيسة نكسو عراري أو الرسول كيري من أفتيا قفك اللو جوابه بفضيا فتوى فتوى داسو غير ثبت عن سغنين فإنما إثم قفك دنبي جيسو على من قفك كيسو هذا أفتاه وجوابي وفير صدق ذاتك عن ورقة مقال وحان إلي حرانيه وح دنبي أمالي أو حرانه هو صاشيك إنما ذا مسلمين طرنس قريبا هو صاشيك ذاتك عن ورقة مقال وحان هو حران إيقور حلالا مودي إيقور شاكي أيب وح دنبي أمالي يا دنبي قدوشة صارا قفك وجوابي رمان وحاس دنبي هالكاس اسكو قرمان قفك اسكو قرمان قفكاس اغورميان لكن دنبغو غورمو كو دحايا ددكا فيلكا سمينا وا مالك اوغادا اي كهر ديدا الهي وينا سبحانه وتعالى و خليه فمن جاءه موعظه من ربه فانتهى فله ما سلف قفكا شي حران سمي سيده خربت يو كلا لغا سو هدلي حران قفكا سمي اي وانا او تيمادو ور وا حران كجو ومر الله مرك أي سوء قرتي الدلد إلهي كتاب كيس يصنع دي كتشوغة انت هروا معف حب الله ما حيث انت هروا لي انت هروا لي وامروا إلى الله أرنك سألوا يا الله ومن عاد فأولئك أصحاب نارهم في أخالد لكن قفك كل عافتة ومن عاد قفك كل عافتة حارانتي مرك حبن كيو أغادي كقضال فأولئك أصحاب النار كواس نارت الصاحبة دي دول وكو عريان نارتي صاحب لي وقاعد قف كستا او مسلم او مقلي ايات كالي احاديث تنبغ واجب وحاكوة هالكاس انو وجوك سدو انتو هردي اللكو عفية الله نحريس تبضان افيقي سقاضو عذاب كيسا اوبان بيه وحيدات كيساس كوة دا جوكي اسمقبتان
لكن هدادنا اوغي دنبينا مقالين المهن رأينين حلا سو ما تشيدي خلاص نبط محال الربا حد اسقور سدي هدادنا الاسربين كالليح اسمه قبطان ها سو ما تشيدي كتشوغ الباب كالشيطان وضياء شعو قلضا داد كدالن يرادا علوم ماذا واجب حاكوة سيدات كمسلم كدين كي سلوه بدباديو إردي كي سلوه بدباديو إن قفل بأوي رادا وارسيد النبي أوغا هل اسكو قوسد سيدا كالين هل اتوجي قفل بابا انتو أود لي يهان ألا وحكا ويديد دونا فساد كاس مانتا صعود انت أود لي يهان وين اتكو هر استاكتا فساد كاس قبضا هلو عياري إردي قو دي لبابا شي نفس دي لهلاقي أخلاق دو دي لهلاقي وإن لبدبادية وليعلمها وقادين هؤلاء كوان أن من زعم قفكي كوان دعوه ده أن رسول الله رسولك إلهي صلى الله عليه وسلم تزوج وقورس ده قفكي كوان دعوه ده بعض النسائه دمر كيسي قبل كميت بما شيء كو قورس ده يسمى لغمك عابو بالنكاح المصافة قفك ساسي رهدو فقط تطاولا وقف اسكوت تاقي أو اسكوت ديري على منصب النبوة نبي النماذة درجة دي إيه وشرف يا شرف تادي والنصب وقف النسبي إليه النبي المنقصة النقصان وقد اتفق وحين اسكو وافق كلمة أهل الإسلام مسلمين تكلمة دودو على كفر من قف قال لماذا سوى اسكو وافق نصب النسبي إليه النبي المنقصة النقصان إيه وتحتم قتله إلا الدلاء إلى واجبته هدو سنتوبت كين هدو طوبت كين نقول ماذا اسكو قلب سين مركز ما لدينا مسوى لدينا هدو طوبت كينو هدو سن طوبت كينين إنو قالوا بي لدينا واجب تايس وافقه سو ما تشيدين قف كان نابيك وح عاي أما النقصان أونس بي مركا قفكو هايس إلالي على براروغة فاليا كوفي هكيت شوغين هؤلاء كوان او أولا لينا عن هذه العمايات شهالوين كاكيت شوغين العمايات وجمع عماية والعماية الجهالة بالشيء شيء إن تكيت جاهل تالي رضا العماية الجهالة بالشيء ألا فليكون في هكيت شوغين هؤلاء كوان عن هذه العمايات والضلالات بعض يالكن هكيت شوغين وإلا هكيت شوغي آيات كي أيسن يلي أحاديث تين أيسن يلي قاب كل الله كلا بحاجر وقاعد تدك مسلمين تا تلاب ويوي قاب كل الله كلا بحاجر مسائلك مسألة درجة كواد واحد تهاي آيات كالي حديث النبي يفهم كي سلف ك إلا صواب بنقب هذي قفكو هل كاسكو تشوغي ديدو كلا بحك ليلي المسلمين وشارعه الشيغي تيارو ديارنا محايد تهاي ويسلعنا ذينا مباهلة ليلة والغو كلب بحج والدريق الغو كلب بحض مباهلة ليلة تاسم ديارو أنو عاو وحان ليلة هاي قبلها مسلمات كهلو قرسوا سيدي النبي يقول صلى الله عليه وسلم نينكي قبر دون ايو ولي قيدا كاد دون مهر نقو قلو نينكي قبر لغا صوت دونو قفك قبر دا صوت دون دين كيسي اخلاق دي صفيري وحكا لها كحيري دين اي اخلاق دولي يهيسي قبر قاب كاس قبل هلو قرسوا وحان لي يهي ان لحظو لقد بصيريستو وحاران قد عنا منا بنانا قفكي دهي مركا قول كما صافض وحق ودينك النبي أنا تاسورة وحالة ودينك النبي وفير صدف إن قبلها ولي قال لك الصوت دونه ولي قل نكاحيه ودينك النبي محمد عليه صلى الله عليه وسلم قفكي بيه كرا إن قبلها اللحظه لقد بصير يستو ودينك النبي هسو يستيب وحان لانا مباهلا وذا قلينا مباهلا ذا وحال لي رهده إن قفو البابا ولقي ليو الله بدا اسقلاف سانو أي ماليس كوي مهدان كدبنا لي رهده لعنة الله على المبدل منا وصاص مباهلة لعنة الله على المبدل منا إلهي اللعنة دي سوها كل عضو لابد أن نقفك بعد اللوغة وضدك بعد الكويري أنا صاصا ديارو هل يسكوي بهذا قفك أرين تصليه كار أنا حبتك أقرأي ودينك النبي وحق قبلها هل حضو قفك ليه كار هسو استيب وقت الله وقت قد أركتان إيه كان عني قلب جمعة بعد العصر وذا قلينا سيان وصنو الضاهين قف كاسو ها هدان عنو هاينا إلهي ومد عني إيه قبطو هدو إساقا يهين ومد الله كقبطو بعد العصر أو جمعة مركا لتو كدو عن من بركو وذا قلينا هستيس ها سيو سنطر وحويا وصنو الضاهين قفكو سو ما تشيد
وإلا هديسن كتشوغين فإن أنغو ندعوهم وحن أغو يرين إلى المباهلات إصلاع نديد والملاعنات إصلاع نديد واسكو معنى مباهلاتو وملاعنة لفت الكيد تاسر أغو يرين معنى يدون واحد طهي أن يجتمع المختلفان فيقولان لعنة الله على المبدل منا ساسر لدي مباهلات هذا انتاسو آخر ما وشيغي اغدن بيي او اردتو ان ربي ايراد دولسو ارورنتيس في هذه الكلمة كلمة دان اللغسو اروريو كلمة دان المتواضعة اي اسكا تواضع ايضا اسكايا واسال الله وحان الهي ويديسا العون كالمو والتوفيق اي انو صوابك ايوافجيو وصلى الله الله امانو على نبينا النبيين كوركيس محمد دين واخر دعوانا الحمد لله رب العالمين.